اسلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. آمريڪا ۽ ايران وچ ۾ ڳالهين جي ٻئي دور لاء اهم اڳڀرائي، ايراني پرڏيهي وزير عباس عراقچي جي قيادت ۾ وفد اسلام آباد پهچي ويو، نائب وزيراعظم اسحاق ڊار، فيلڊ مارشل سيد عاصم منير ۽ گهرو وزير محسن نقوي پاران آجيان عباس عراقچي جي فيلڊ مارشل سان ملاقات، خطي جي تازي صورتحال تي ڳالهه ٻولهه، ايراني پرڏيهي وزير وزيراعظم شهباز شريف سان پڻ ملاقات ڪندو، آمريڪي وفد اڄ اسلام آباد پهچڻ جو امڪان، جي ڊي وينس شامل نه هوندو، وائيٽ هائوس ترجمان ڪيرولين ليوٽ چيو آهي ته اسٽيو وٽڪوف ۽ جيرڊ ڪشنر اسلام آباد روانا ٿيندا، آمريڪي نائب صدر جي ڊي وينس آمريڪا ۾ رهي صورتحال تي نظر رکندو، هن ڀيري ايران پاڻ رابطو ڪري ڳالهين جي درخواست ڪئي آهي. ايران جي پرڏيهي وزارت ايران ۽ آمريڪي وفد وچ ۾ ملاقات واري منصوبي جي ترديد ڪري ڇڏي. ايران جي پرڏيهي ترجمان اسماعيل بقائي چيو آهي ته هو ايراني پرڏيهي وزير سان گڏ سرڪاري دوري تي پاڪستان پهتو آهي، دوري دوران پاڪستان جي اعليٰ قيادت سان ملاقات ۽ ٽياڪڙي وارن معاملن تي ڳالهه ٻولهه ٿيندي. ايراني پرڏيهي ترجمان پنهنجي بيان ۾ وڌيڪ چيو آهي ته دوري دوران آمريڪا ۽ ايران وچ ۾ ڪا به ملاقات طئي ٿيل نه آهي، پاڪستان جي اعليٰ اختيارين سان ملاقاتن ۾ ايران پنهنجا مشاهدا پاڪستان کي فراهم ڪندو. صدر آصف علي زرداري اڄ کان پهرين مئي تائين چين جو دورو ڪندو. صدر آصف علي زرداري جي چين جي دوري جو شيڊيول جاري. پرڏيهي وزارت جو چوڻ آهي ته صدر آصف علي زرداري چيني حڪومت جي دعوت تي چين جو دورو ڪري رهيو آهي. صدر دوري دوران چين جي صوبائي قيادت سان ملاقاتون ڪندو. پاڪ چين ٻطرفن لاڳاپن تي خيالن جي ڏي وٺ ڪئي ويندي. حڪومت مهانگائي جي ماريل عوام مٿان هڪ ڀيرو ٻيهر پيٽرول بم ڪرائي ڇڏيو، پيٽرول ۽ ڊيزل جي اگهه ۾ 26 رپيا 77 پئسا واڌ، نوٽيفڪيشن جاري، پيٽرول جي نئين قيمت 393 رپيا 35 پئسا ۽ ڊيزل جي نئين قيمت 380 رپيا 19 پئسا في ليٽر مقرر، عوام پيٽرول اگهن ۾ واڌ کي رد ڪندي قيمتون گهٽائڻ جو مطالبو ڪري ڇڏيو. جيئي سنڌ هلچل جي باني سائين جي ايم سيد جي اڄ ايڪٽيهين ورسي، جسقم جيئي سنڌ رهبر ڪميٽي ۽ جيئي سنڌ تحريڪ جا ڌار ڌار جلسا ٿيندا، سڄي سنڌ کان ڪارڪن قافلن جي صورت ۾ سنڌ پهچڻ. ايس يو پي طرفان سيد جي درگاهه واري بنگلي تي راڳ رنگ جي محفل، سيد زين شاهه، منير شاهه، ذاڪر ۽ ٻيا شريڪ، مشعل بردار ريلي ڪڍي وئي.